ٻڏي وئين صفا پوء راڳ ۾. خان صاحب ڪهڙو راڳ پيو ڪرين؟ راڳ ٻڏتر. ٻڏتر. ها راڳ ٻڏتر. ٻڏتر معنيٰ راڳ ۾ ٻڏي ويو پوء ترو ٿا. ها ترڻ جي ڪوشش ٿو. ڀلا توهان وڏن گوين سان. راڳ ۾ ائين ترندو آهي جيئن کير ۾ گلاب. کير ۾ گلاب واهه خان صاحب واهه. خان صاحب ڪو راڳ ٿورو ڇيڙي ٻڌايو ته سهي. وڏو عرصو ٿيو آهي ڪنهن ٻڌو ناهي. اصل ۾ ائين ٿيو آ ته. راڳ ان جي ڪري نٿو ڇڙي جو هن رات کاڌو آ ساڳ، ساڳ هن کي ڇيڙي ڇڏيو آ. او تڏهن نٿو چئي. راڳ نٿو ڇڙي سگهي. تڏهن تو کاڌو راڳ شعر ٺهي ويو. توهان کي اهي خبر ته ناهي نه ته هڪڙي راڳ جو نالو ساڳ آ. ها واهه خان صاحب واهه. هڪڙو جوهيء ۾ هڪڙو گويو رهندو. گويو رهندو. انهي اها جيڪا ڪريئيشن جيڪا نوٽيشن ٺاهي. ها ها ها. ساڳ راڳ ساڳ. راڳ ساڳ. واهه راڳ ساڳ ٻڌل آ. واهه واهه. اها راڳ کي پڇ تي لت آهي يا ڳائڻي کي پڇ تي لت آهي؟ ڳائڻ کي ڳچيء تي لت اچي وئي آهي. ٻڌندڙن وارن جي پڇ تي. خان صاحب بهرحال واهه جو مزو ڏني واهه جو مزو ڏني خان صاحب واهه جو مزو ڏني مهرباني وري ڪڏهن ٻئي دفعي توهان کان ٻڌبو ضرور. ٻئي دفعي اچجو به نه. ڇو؟ توهان کي ڄاڻ ئي ڪانهي. ها ويري سيٽ ويري سيٽ. پڪو راڳ. ها سائين پڪو. ڪارا مرچ کائو ڪارا مرچ کائو. بس سائين ٺيڪ آ. مٺي ڪاٺي مٺي ڪاٺي جوس. اٿي. صحيح صحيح. اٿي. اٿ. اٿ.